ربع عصرت شدشة ميازة عمتها خلتش عن إسران حموشن سلامتنا تقبل خبرات تعذبتنا زينات ساعات حزنا قريبنا لنا كم تلمود بقدامنا بارستاتهم كن جمرنا أمريكا إيرترا بتركبن عصرت هاجراز ركبوا إمباستا تحت عزم مخانا قليزة جزاوي بيت مخرج تجرينا بحدش بريزيدنت جزاوي من محضر نايت كل الزقرب وحتو زته زاجت ملص خمزة رخبة قليزو أبي دبوب السودان كورح مقابت اندحر 287 كم استقتلوا تحبيرو أمريكا حيلتات قلطف دقة قبل علي سلامويان سبات نزفت أمامات قعدت بمخنان حتى تنت كله طويعة أبي تونيزيا سلسة مهارو بمفرس مندغ بيت تمرت دحر مماتم هزبا وتقاموتات تلعيلو لعلي سوسا مئتويت كاب أفريقيا إنترنت كم زي تقامو تقليزو زبليهم زرزرة مسعب أمريكا إيرترا بتركبن عصرت هاجراز ركبوا إمباستا تحت عزم مخانة قليزة أمريكا أب إيرترا بتركبن عصرت هاجرات زركبوا إمباستا بقوامنت كتعزوم تقرارب كمزلا كاب كفلي قدات وصات هاجر نزل حاقو سند بمتقاس مربو حبريتا بوليتيكو أفليتو أزي أكال نايت بكفلي قدات وصا أمريكا استعتات وسفيح وطن مغدال وصايتات كم تخنس تنقر العزوة أب الدبلوماسياوي كنتات أمريكا أفريقان أوروبان سكفتاتات فتيرو خمزلو مربو حبريتا بوليتيكو أملكيتو أتنبيت صحفت مكتل صحف محدر عزم الكاتوت بقعة استراتيجيكاوي داقمة دبان كم كندي درخيتات بمتقاس عمتها وصايتات كفل قدات وصاي ب500 ميتاويت نمنكاي زعلمه مخانو بوليتيكو حزوز وصا مستيرو سند أقاليعوم أتنقعد صوات حاسبين زلوا إمباسات عب إيرترا غرينادا ليسوتو ريبابليك ماكلاي أفريقيا لكسمبرغ ديمقراطياويت ريبابليك كونغو غامبيا دبوب السودان مالتان مالديفز زركباين أبزن هاجرات زركبوا إمباستا دحر معصاو منግስት أمريكا بقرابت هاجرات بزركبوا إمباستا تابيلو دبلوماسياوي زمدناتات كحلو مدب አለዎ በዚህ መሰረት ምስ ኤርትራ ዝህሉ ዝምድና በመንገዲ ኤምባሲ አሜሪካ ኣብ ኬንያ ዝምድና ምስ ማልታ ድማ በመንገዲ ኤምባሲ አሜሪካ ኣብ ኢጣልያ ክፍጸም ምዃኑ ፖለቲኮ ዘርዚሮ ኣብ ዝሓለፉ 10 ዓመታት ኣብ መንጎ ክልቴና ሃገራት ንዝነበረ ድሩት ዲፕሎማሲያዊ ጽምዶ ኣብ ግምት ኣቲኻ ምዕጻው ኤምባሲ አሜሪካ በአስመራ ፍሉይ ትርጉም ክህልዎ ይኽእል እዩ ኤርትራ ምስ አሜሪካ ዝተበላሽወ ዝምድና ስለ ዝነበራት ዕጽዋ ኣብ ቀርን ኣፍሪቃ ንዝካየድ ናይ ሰብኣዊ ምውሃድን ዞባዊ ዘተን ጻዕርታት ዝያዳ ከጸግሞም ዝኽእል ይግመት كساب حجي منستر قدات وصا أمريكا بزعباتي ناي معصاو سقومتي وقعوي مقلتي أي هبن وشت أو زاتي يقصل كم زلقن نتو قداي بقربا زكاتاتلو من جتات يحبرو جزاوي بيت مخري تجري نايب حدش بريزيدنت جزاو من محضرنا يتخلل زقرب واحد توزته زاكيت ملس 5 رخفه قليصو جزاو بيت مخري تجري بعصرت حمش ميازيا بزوصو مغلطي ناقدستي بوليتيكاون من محضراون قدات بزملكت مس حدش بريزيدنت جزاو من محضر تجري لتنال جنرال تادس ورده كزرارب دبدبي لأخو 5 حاتته بمحبار كساب حجين وقعوي ملس 5 رخفه افليتو لأخنايتي بيت مخري زحلفه سمونا بأديس آبا بمخاد مسناي وصاي دبلوماسياتاتن سلطان إثيوبيان بزعبا التجبابراس من مع سلام بريتوريان حدشا ودادبا كيزيو من محدر تجرين بزملكت مزتايو يذكر مسوكلتي إمباسي أمريكا بحبرة أوروبا حبرة أفريقيا سلطان منجست إثيوبيان نمرخب ودينو نب أديس آباز خدايت لوغ بزي كان مس حبرة أفريقيا مس كلهم أمباسادرات بمرخب أبزوريا من مصرات حوقفن سلامون حدش كيزيو من محدر تجري عود زتا 5 سالته هبريو يخون برئتو قبائي زكايدا كن فيه واحد مرحت سراوتين وكلنا جزياوي بيت مخري كل التجري نتيجهم 5 نبرو إرسعن مزت أساسي رؤت بيت مخري أبي وسنت بوليتيكون من محدراون قدات نمزرراب نبى حدش بريزيدنت التجري بدب دبي زقربو حتى من لاش زي مركبو سكفتات كم زفترلو ويسو أب دبوب السودان كورح مقابيت اندحار 287 كم استقتلوا تحبيرو أب دبوب السودان جزءات لعلى النيل كورح مقابيت جميرو لعلي 287 كم استقتلوا شينوا نتكال رديت حبرات هاجرات بمتقاس حبيرو تكال رديت حبرات هاجرات بعصرت حموشي ميازيا بزهاب ومغلطي أب تجزءات حلوة سلاماوان سبات أب إزا سقف كنتات كم زلون تبت أحنت سبقوا حجز نمرقاس كم زي تخالنا فليتو التحباباريت سب أورديت حبرات هاجرات عب دبوب السودان أنيتا كيكي جبهو كاب جبار سكتما دبوب السودان أبزها بوتمغلزي بدبدبات نفرتن جتاتن لعلى خلتنا 257 كم زغوصلون ناسات 225 شح كم استمزابلون حبيرا جبهو بتوسخي أبتبقى 4 مكابيت تجمر النعبي 4 سراح تنياتات سب أو حاجز كم استقتلون بسنك عنوتن زمتان شدشت قالات عناك عطوا كم استجددان حبيرا
ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ኣብ ላዕላይ ኒል ዝረአ ዘሎ ዓመፅ ደው ክብል ከም ዘለዎ ዝገለጸት ግቤሆ ሰብኣዊ ምወላ ብምንካይን ጠለባት እናወሰኸ በመምጽኦን ኣብዚ እዋን እዚ ኣብ መላእቲ ሃገር 9.3 ሚልዮን ሰባት ተጸበይቲ ሓገዝ ኮይኖም ከም ዘለዉ ገሊጻ። ኩሎም ተዋጋእቲ ወገናት ነቶም ሓገዝ ንምብጻሕ መዓልታዊ ህይወቶም ኣብ ሓደጋ ዘእትዉ ዘለዉ ሰራሕተኛታት ግብረ ሰናይን ሰላማውያን ሰባትን ካብ ምግዳእን ምጽባእን ክቆጠቡ ድማ ጸዊዓላ። ካብ 4 መጋቢት ጀሚሩ ኣብ ላዕላይ ኒል ኣውራጃታት ናሲር ኡላንግን ሎንግቹክን ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ህዝቢ ደቡብ ሱዳንን ሚሊሻት ጻዕዳ ሰራዊትን ኣብ ዝካየድ ዘሎ ጽዑቕ ውግእ ሰራሕተኛታት ሰብኣዊ ሓገዝ ዝርከብዎም ብዙሓት ሰባት ሞይቶም ኣለዉ። ኣብ ግዝኣት ላዕላይ ኒል ዘሎ ሰብኣዊ ተበጻሕነት ድርት ምዃኑን ኣብ ደቡብ ሱዳን ባዕቢኡ ነቲ ድሮ ህይወት 919 ሰባት ቀዚፉ ኣስታት 49,000 ሰባት ለኺፉ ዘሎ ለበዳ ሕማም ሸሮኽ ዝኸውን ቀረብ መድሃኒት ይጽንቀቕ ከም ዘሎን እቲ መግለጺ ኣረዲዩ። ኣሜሪካ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ንዝፈጸሞ መጥቃዕቲ ብምኹናን ተሓታትነት ክህሉ ጸዊዖ። ምምሕዳር ዶናልድ ትራምፕ 15 ሚያዝያ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ሱዳን ኣብ ሰሜን ዳርፉር ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፈጸሞ መጥቃዕቲ ጥሕሰት ኣህጉራዊ ሕግን ሰብኣዊ መሰላትን ምዃኑ ብምኹናን ኣብ ሓድሕዳዊ ግጭት ሱዳን ተሓታትነት ክህሉ ጸዊዑ። ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ታሚ ብሩስ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ማዓስከራት ተመዛበልቲ ዘምዘምን ኣቡሹኽን ኣብ ልዕሊ በርጌስ ሱዳናውያንን ሰብኣዊ ተዋሳእትን ዝፈጸሞ መጥቃዕትን ድሒሩ ዘጋጠመ ብኣማይት ኣሽሓት ሰባት ካብቲ ማዓስከር ዳግማይ ዝተመዛበልሉ ፍጻመን ኣዝዩ ዘሰክፍ ምዃኑ ብትሪ ብምግላጽ ተሓታትነት ክህሉ ጸዊዓ። ንሳ ብመሰረት ኣህጉራዊ ሰብኣዊ ሕጊቶም ተዋጋእቲ ዘለዎም ግዴታታት ክሕሉ ከም ዝግብኦም ጠቒሳ ክሕተቱ ድማ ኣለዎም ኢላ። እቶም ተዋጋእቲ ወገናት ኩናት ደው ኣቢሎም ንነባሪ ሰላም ክዘራረቡ ከም ዝግባእ ዝመዓደት ብሩስ ሃገራ ብዲፕሎማስያዊ መስርሕ ሱዳን ንዘለዋ መርገጺ ካብ ምግላጽ ተቖጢባ። ንሳ ብተወሳኺ ምምሕዳር ትራምፕ ነቲ ኣብ እዋን ምምሕዳር ጆ ባይደን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣረጋጊጸ እዩ ዝበሎ ሓይልታት ቅልጡፍ ደገፍን መሻርክትን ሚሊሻታትን ኣብ ግጭት ሱዳን ምጽናት ዓሌት ከም ዝፈጸሙ ዝገልጽ መጽናዕታዊ ርኽበትን ንዕኡ ስዒቡ ዝኣወጁ እገዳን ይሰማማዓሉ ድዩ ኣይሰማማዓሉን ዝተዋህበ መብርሂ የለን። ኣብ ቱኒዝያ 3 ተምሃሮ ብምፍራስ መንደቕ ቤት ትምህርቲ ድሕሪ ምሟቶም ህዝባዊ ተቃውሞታት ተላዒሉ። ኣብ ማእከላይ ቱኒዝያ ከተማ ማዞና መንደቕ ናይ ሓደ ቤት ትምህርቲ ብምፍራሱ 3 ተምሃሮ ድሕሪ ምሟቶም ብ15 ሚያዝያ ኣማይ ቱኒዛውያን ናብ ጎደና ብምውጻእ ተቃውሞኦም ብምግላጽ ተሓታትነት ጠሊቦም። በቲ ሓደጋ ንፈተና ባኮሎሬት ዝዳለዉ ዝነበሩ 3 መንእሰያት ክሞቱ እንከለዉ 2 ድማ ብከቢድ ከም ዝቆሰሉ ምክልኻል ሲቪል ሃገር ሓቢሩ። እቲ ዘሕዝን ፍጻመ ኣብ ቱኒዝያ ንዝረአ ዘሎ ብልሽውና ህዝባዊ ኣገልግሎትን እናገደደ ዝኸይድ ዘሎ ቁጠባውን ማሕበራውን ቅልውላውን ዘንጸባርቕ ምዃኑ ሬቶርስ ገሊጹ። ሰልፈኛታት ኣብ ጥቓ ዋና ቤት ጽሕፈት ሃገራዊ ሓለዋ ተኣኪቦም ኣንጻር ማሕበራዊ ተነጽሎ ጭርሖታት እናስምዑ ሰበስልጣን ካብ መዝነቶም ክእለዩ ጠሊቦም። በተመሳሳሊ ኣብ ከተማ ቱኒዝ ብኣማይ ዝቁጸሩ መንእሰያት ኣንጻር መንግስቲ ዝቐንዐ ጭርሖታት ብምልዓልን መንግስቲ ካብ ስልጣኑ ኮርድ ብምጥላብን ምስ ግዳያት ናይቲ ሓደጋ ዘለዎም ተደናጋጽነት ገሊጾም። ሰብ መዚ ብዛዕባ እቲ ዘጋጠመ ሓደጋ ምርመራ ጀሚሮም ከም ዘለውን ርእሰ መምህር ናይቲ ቤት ትምህርቲ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወን ኣፈኛ ቤት ፍርዲ ሓቢሩ። ናይ መወዳእታ ዜና ልዕሊ 60 ሚእታዊት ካብ ኣፍሪቃውያን ኢንተርኔት ከም ዘይጥቀሙ ተገሊጹ። ኣብ ኣፍሪቃ መጠን ተበጻሕነት ኢንተርኔት ካብ ኣህጉራዊ ደረጃ ኣዝዩ ዝተሓተ ምዃኑ ፕሮግራም ልምዓት ሕቡራት ሃገራት UNDP ገሊጹ። UNDP ካብ ህዝቢ ኣፍሪቃ 37 ሚእታዊት ጥራይ ኢንተርኔት ከም ዝጥቀም እዚ ድማ ምስቲ ኣብ ዓለም ዘሎ ማእከላይ ተጠቃምነት ናይ 67 ሚእታዊት ክወዳደር እንከሎ ኣዝዩ ትሑት ምዃኑ ገሊጹ። እዚ ዝተገልጸ ወከልቲ ፕሮግራም ልምዓት ሕቡራት ሃገራት ካብ 13 ክሳብ 16 ሚያዝያ ኣብ ማራካሽ ሞሮኮ ኣብ ዝካየድ ዘሎ ሳልሳይ ኣህጉራዊ ምርኢት ምህዞን ቴክኖሎጂን ዲቴክስ ኣፍሪቃ ድሕሪ ምስታፎም ኣብ ዝሃቦ ሓበሬታ እዩ። UNDP ብተወሳኺ ኣፍሪቃ ርኡይ ሕፅረት ዲጂታላዊ ዓቕሚ ኣጋጢመዋ ከም ዘሎ ብምሕባር ካብ ማእከላት ዳታ ዓለምና ክሊር ሚእታዊት ጥራይ ኣብቲ ኣህጉር ከም ዝርከብ ኣረዲዩ። ኣብ ጂቴክስ ኣፍሪቃ ብዝተኻየደ ዘተ ተሳተፍቲ ኣብ ኣፍሪቃ ኣብ ትሕቲ ቅርጺ ሰብ ሰርሖ ብልሒ ወይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስን ልኡላውነት ዳታን ወፍሪ ምውሳኺ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሮምሉ። እቲ ብሓገዝ ንጉስ ሞሮኮ መሐመድ ሻድሻይ ዝተዳለወ ፓነል ምርኢት ካብ 130 ሃገራት ዝተወከሉ ልዕሊ 1400 ትካላት ኣብ ሓደ መድረኽ ዝተረኽብሉ ፍሉይ ምርኢት ኮይኑ ኣብ ኣጠቓቕማ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ፣ ቴሌኮሙኒኬሽን፣ ድሕነት ሳይበር፣ ኢኮሜርስ፣ ፋይናንሳዊ ቴክኖሎጂ፣ ሎጂስቲክስ፣ ክንክን ጥዕናን ካልኦት ብዙሓት ዓውድታትን ንዝተመዝገቡ ሓደስቲ ምዕባለታት ዘንጸባረቐ ምንባሩ ተገሊጹ። ክቡራት ተዓዘብትና ንሎሚ ዘዳለናዮም ዜናታት ኣብ ዝዛዜምና ለና ስለምክትታልኩም ኣዝና ነመስግን። ሰላም።